28 کوں ساݙا میچ ہے، ٹیپو گراؤنڈ، شینہہ والا، کروڑ لال عیسن چاند نال میچ ہوسی انشاءاللہ۔ السلام علیکم، میرا نام ہے حکمت اللہ۔ السلام علیکم، کیا حال ہیں دوستو؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید ہے سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش ہوسو، تکڑے ہوسو، مزے نال ہوسو۔ تاں اڄ دا مزیدار ولاگ کریندے پئے ہیں شروع۔ کافی ݙیہاڑاں توں بعد ولاگ بݨدا پیا ہے، کیونکہ ساݙے کول کوئی ٹورنامنٹ ہے، میچ، تاں اوندی مصروفیات وچ رہ ڳئے ہیں۔ تاں اڄ دا تہاکوں سین ݙکھیندے ہیں سارا۔ جلدی ساݙے چینل کوں سبسکرائب کر چھوڑو، اساں اڄ دی مزیدار ویڈیو کریندے پئے ہیں شروع۔ تے ساݙے کول کجھ مہمان آئے ودن، انہاں کوں تہاکوں ملویندے ہیں بھئی کون ہن پئے، کیونکہ ساݙے کول میچ چلدا پیا ہے، تاں میچ ݙیکھݨ آئے ودے ہن رمک آلی سائیڈ توں۔ تاں انہاں نال وی تہاکوں تھوڑی دیر تک ملویندے ہیں۔ تے ڄل کے انہاں نال ملدے ہیں، تاں حال وال تے گپ شپ کریندے ہیں۔ ہلے ہݨ اٹھن، رات دے ستے ہوئے ہن، راتی لیٹ ستن تے ہݨ اٹھن، انہاں کوں ناشتہ وغیرہ وی کرویندے سے۔ تاں مہمان اتھوں دھاں دھو کے فریش تھی کے بیٹھک تے ڳئے ٻیٹھن، تاں دانش تے میں انہیں ویندے پئے، ہݨ انہاں کوں ملدے ہیں تے ناشتہ وی کرویندے ہیں تے تہاکوں وی ملویندے ہیں۔ تاں فائنلی تہاکوں ݙکھیندے پئے ہیں مہمان جیڑھے آئے ودن رمک آلی سائیڈ توں۔ تاں اے تقریباً 10 the time ہے، ہݨ اٹھدے پئے، راتی لیٹ ستن، تاں تہاکوں اے ملویندے ہیں، تہاکوں اپݨا آپ تعارف کرویسن۔ ہاں، ݙساؤ، ناں ݙسایا اپݨا۔ ناں ہے محمد رضوان۔ ہاں، سلام کر چھوڑو، السلام علیکم۔ السلام علیکم، میرا نام ہے حکمت اللہ۔ محسن۔ السلام علیکم، میرا نام ہے محسن۔ السلام علیکم، میرا نام ہے محمد شعیب۔ السلام علیکم۔ ناں ݙساؤ۔ محمد فتح اللہ۔ تاں اینوں ہک تساں ڄاݨدے اے بندے کوں، سامݨے والے کوں، اے تاں بھرا ہے اپݨا، تے مشہور ہستی ہے ٹیپو۔ تے اینوں دانش بھرا ٻیٹھے تھیا۔ اے شودا پریشان ہے تریجھی ݙیہاڑ توں۔ ایندا بٹوا ڳل ڳئے میچ تے، تقریباً کوئی 10، 12 ہزار ودا ہی میں آئی نا۔ جی۔ 10 ہزار وچ ودا ہے، پریشان ہے پیا شودا۔ تے ہݨ انہاں کوں ناشتہ کرویندے پئے ہیں۔ ناشتہ کر کے بعد انشاءاللہ گپ شپ کریندے ہیں۔ فائنلی دوستو، ہݨ مہماناں کوں ناشتہ کروا کے ݙسے تے انہاں دی اڄ گھر توں تیاری ہے پئی، ویندے پئے ہن گھر پتݨ آلی سائیڈ تے۔ تاں انہاں کوں رخصت کریندے ہیں، اللہ خیر کرے۔ تاں اے ہݨ موٹر سائیکلاں تے ٻہندے پئن، تیاری کیتی کھڑن۔ میرے خیال 11 the time ہے، 11 وڄے ٻیڑی ویندی ہے۔ تاں اے ولا لڳے ویسن اتھوں رمک آلی سائیڈ تے۔ مہمان لڳے ڳئے تے اساں ٻیٹھے ہیں، ٻیٹھے تے جنوں دانش اپݨا مونڈھا گھٹویندا پئے ویس کول۔ تے 28 تاریخ کوں میچ سیٹنگ کریندے ٻیٹھے ہیں۔ تے پلیئراں دی سیٹنگ کروا رہے ہیں۔ انشاءاللہ پچھلا میچ تے ہار ڳئے ہیں، اڳلے میچ دی کوشش ہے کہ سیٹنگ کروں۔ ہاں ویس، کیا بھائی جان، 28 کوں ساݙا میچ ہے، ٹیپو گراؤنڈ، شینہہ والا، کروڑ لال عیسن چاند نال میچ ہوسی، انشاءاللہ یکے آسو، مزہ آسی۔ ہاں، اے تاں ایویں بالکل بڑا اچھا ہے میچ تھیسی۔ تے سارے شوقیناں کوں دعوت ہے، آؤ، موسٹ welcome, کرسی ملسی، دری ملسی، پاݨی ملسی، چاہ وی ملسی۔ تاں دوستو، میچ دی سیٹنگ وغیرہ کر کے تے اساں ہݨ آئے ٻیٹھے دکان تے۔ میچ دی ساری سیٹنگ تھی ڳئی ہے، پلیئراں دے نال سارا رابطہ شابطہ کر کے تے ویلے تھئے ہیں تے اتھائیں کریندے پئے ہیں ویڈیو دا اینڈ۔ امید ہے تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳے تو ساݙے چینل کوں جلدی سبسکرائب کر چھوڑو۔ انشاءاللہ کل وت ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔